سدا اتي سڀڪا بک نه باسي ڪا. سدا اتي سڀڪا بک نه باسي ڪا. جيئي تيئي ذات جي جنبش ڪانهي جا. جيئي تيئي ذات جي جنبش ڪانهي جا. مون سين هلي سا جا جي مٺو ئي نا ڪري. مون سين هلي سا جا جي مٺو ئي نا ڪري. معنيٰ پنهنجو پاڻ کي جهنگ جي حوالي ڪير به ڪونه ٿي ڪري، گهوري ڪونه ٿي. بک باسيدان ڪڪڙ ٻڪر جيڪا به ان جون ٽنگون ٻڌي جهنگ ۾ ڇڏي ڏيندا. اها بک باسڻ جا، هي بک باسيل آ، هي توهان نه کڻو. جيئي تيئي ذات جي جنبش ڪانهي جا، هر ڪا جيڪا سا اها تڪليفون برداشت نه ڪندي. مون سين هلي سا جا جي مٺو ئي نا ڪري. معنيٰ پنهنجو پاڻ کي جهنگ جي حوالي ڪري ڇڏي. پنهنجي بک باسي ڇڏي. مراد هيء آهي ته. Subscribe now. سدا اتي سڀڪا بک نه باسي ڪا. جيئي تيئي ذات جي جنبش ڪانهي جا. مون سين هلي سا جا جي مٺو ئي نا ڪري. معنيٰ. Subscribe now and press the bell icon. Never miss an update.